Evara xweş binêrin çarpel medya û peyv tîviyê îşev dîsan bi gelek mijarên giring vê dawiyê ku li Kurdistan Rojavayê Kurdistanê û her wiha li Sûriyê ku rû dane ez û hevkarê xwe Rêz Ebdulbaqî Husênî û her wiha du mêvanê me hêja hene em ê bi hevra rojevê binirxînin lê pêşiya ku em derbasê wê bibin û bi xêrhatina mêvanê xwe bikin kurte vîdyokî me li ser mijarên ku em ê li ser wana biaxivin heye em ku deriya wan bikin û paşê em ê bangê mêvanê xwe bikin. Belê me birêz bînerin çarpel medya û peyv tîviyê mêvanê me yekê jê Mûna Mustafa çalakvanekî hêja ye û her wiha Mehmûd Berazî ew jî siyasetmedarekî Kurdistanî ku li em ê bi hevra û her wiha hevkarê min Ebdulbaqî Husênî ez ji bo mêvana re dibêjim hûn bi xêr hatine sersera serçava û wek her gav em ê di pêşî de mêvanê xwe ji we re bidin nasîn bi Rêz Ebdulbaqî Husênî ka keremket tu mêvanê me bidî nasîn dê gelek baş be. Belê spas kek Mirza ez bawerim dengvedanek cem te heye tu çareser bike gelekî baş be. Temaşevanên peyv tîvî û çarpel medya hûn tev bi xêr û xweşî hatin. Bêguman her du mêvanên me yê ezîz li wê li gel me bin îşev mamoste Mûna Mustafa çalakvan û her wekî dî jî Mehmûd Berazî siyasetmedar û nivîskar e. Ez hinekî kurta jiyana we ji we re bêjim da ku hûn baştir her du mêvanên nas bikin. Mûna Mustafa ji xelka me ya Rojavayê Kurdistanê ji bajarê Efrînê ye. Ew ê xwendina xwe diplom di mav nasiyê di hiqûq ji zanîngeha Helebê li wir xwendî û tewa kiriye. Paş re ji mêjve hatiye Almanya, li Almanya jî xwendinek bilind kiriye. Di warê zanistên civakî pedagogîk xwendiye li Almanya û beşdor jî tê wergirtiye. Her wekî dî jî di warê wergerandinê de ew jî xwendî wek mirovekî pispor di warê wergerandinê de jî ew duî warî de jî xwendinek bilind kiriye. Ji sala 2004 vir de ew li Almanyayê. Ana wek şêwirmendekî an jî rêvebirekî civakî li navçeya guhdana ciwanan de li kar dike. Her wekî wek wergervan werger ew jî li wir jî wek karekî dike. Bi xwe gelek çalakî di warê jinê de û wekî siyasetê de berî ana endama hinek eserê opozisyonê de karekî baş kiribû berî ana û dîsa jî çalakvanê di warê siyasetê de webû me anî ziman. Ev derbarî mamoste Mûna Wasif bibûrî Mûna Mustafa hevalê me dî wekû me got nivîskar û siyasetmedar e Mehmûd Hesen Berazî ew ji xelkê me yê Kobanê ye ji Rojavayê Kurdistanê. Xwendina xwe li Kobanê û Minbicê qedandiye sala 1972. Baş şirketiye warê cîhana siyasî cî sala 1986 de têkilî Partiya Karkerên Kurdistanê bûye û bûye kadrokî siyasî sala 1988 de. Piştî wê gelek çûye korş li Libnanê wek gerîla li wir wergirtinin gelek korşî wergirtinin paş tu çûye Bakurê Kurdistanê li wir
تیکۆشینە خۆیان سیاسی بەردەوام کرد. ساڵە 2000 ئەوی و چەند خۆرتا دبستانێک تۆرەیی لەسەرێ چیە ئاڤەکردن داکۆ مرۆڤێ شەروان کارە بە هەنێک تۆرەیەژی فێر ببێ gelek gotar duwarên civakî dinivîsan navbera sala 2000-2030 de û gotarek wî taybetmendiyek hebû di rojnama welat de ya Gol İstanbulê belav dibû bi zimanê Kurdî. Gelek pertûkî wî hene bi rastî cê şahnaziyekek Mahmûd li gel me ye berhevokek helbestiyê bi navê Xewn û Xeden Xende yek jî heyî bi navê zimanê Çiye berhevokek çîroka jî heyî bi navê paytexta Rûtan her wekî dijî sê cild ji helbestên jî sê berhevokên helbestî bi navê Gulbank weşandinin bêguman gelek gotar û nîvsandinên wî hene hîn jî çap nebûnin ev ê gom xwendin çap bûnin bixwe endamê PYD jî Partiya Yekîtiya Demokrat sala 2003 de di navbera sala 2007 û 2014 de karekî baş kiriye di vî warî de her wekî dijî ji sala 2015 li Almanya dimîne kovarek ew berpirsê beşê Kurdî di kovara Gula Zeytûnê bû navbera sala 2018 û 2019 ana berpirsê Yekîtiya Rewşenbîrên Rojavayê Kurdistanê li Ewropayê sala 2024 wego em dizanin gelek yekîtiyên nivîskar hene ew jî yekî jî wa yekîtiyayê belê ev herdu mamoste Mîrzav herdu derbarê herdu mêvanên hêja bûn gelek spas mamoste Adilbaqî ez carek din ji bo herdu mêvanê xwe dibêjim hûn bi xêr hatine û ji bo temaşevanên Çarpel Medya û Peyv TV jî dibêjim bi têbinî û bi pirsê wan ew ê ji bîr nekin ku dê bernama me dewlementtir bibe bira me jewkê xwe kêm nehêlin ji pirs û têbiniyê xwe û her wiha ez ê derbasê mijarê xwe bibim. Mijara min ê yekem em dibêjin diyaloga Kurdî giha çi raddeyî em dizanin ku awa demekî dirêj e nêzîkî du meh û nîv sê mehe ku bi awakî bêjin ji seda heştê Kurdistanî çi rêxistinî çi bê rêxistinî bi giştî ji seda heştê not Kurdistanî daxwaz dikin ku her du aliyên siyasî PNK û NKS bikarbin li hev bikin bi yekdengî bersiva ji bo bersiva Rojavayê Kurdistanê biçin Şamê ya jî bi Şamê re bikevine danûstandina lê mixabin em dibînin heta niha hê jî tu ewkekî encamekî ji wî nehatiye girtin û di pratîkê de jî em dibînin di jiyanê de jî em dibînin ku ji niha dest bi Şamê re her yekî ji aliyê xwe ve danûstandin dike ez dixwazim pêşî ji Birêz Mehmûd Berazî bipirsim gelo çi qasa haya wî jê heye û ev sebebê vî ewkî çi ye ku nikarin her du alî bêne bihev û bikarbin bibin yekdeng beramber hemî bersivên ku ji bo Herêma Kurdistanê tê. Belê şev baş gelekî xweşim li gel we me ji bo hem ji bo Peyv TV hem ji bo Çarpel TV bo temaşevanên birêz gelek spasiya we dikim û silavê xwe ji wan re dişînim. Ev demek dirêj ez bawerim mijara yekrêziya Kurdî li her çar parçeyê Kurdistanê mijareke sereke ye û bi şev û ro him ji alî gel da him ji alî rêkxistinan da ev wek dibêjin ev benîştê cûn lê mixabin û sed mixabin heya niha li her çar parçan tevgerê me siyasî negîştine astekê ku kanibin yekrêziya xwe çê bikin yan hinek caran
یک ریزی دنابرا دو پارتیان دا چید به سه پارتیان دا چید پشتی دمکی دیسا تدنیری وگریان و جب پارچه بون مروف دیگه وی باوری که هشمندیا ما کردان نگیشتی آستا دولت بونیه امهین لگوری سیستما پارتیتیه دخبتن هرچنده که دن نیو دولت مهنه لباشور هریمک فدرال هیا لروجاوا هریمک خسر هیا اب هر دجی گشتن آستا که یعنی کمرود بجه بنگه دولت دینن لی مخابن دا آلی هشمندی دا آلی ریخستنی دا آلی ریوبرنا جواکی دا ام پر بزرالی دبینن که ام هین لآستا پارتیتیه نه جبو وی یک انجامی وی لروجاوا جی هیرو اب بردوام دکی که اب سر سه حیوانه سر 10 سالانه زیده تر و هولدان هنه لی هولدانی و سه مهن جعالی دولتی هنه زلهیز وکی امریکا وکی فرانسا جعالی گلو وکی پیدوی جعالی کسی چالکوان کسی اولدار یعنی عمل بر چاوان حروج دبینن لی مخابن حیانها نگیشتنه وقت بیجن یک ریزیا که لبر چاوان یان بگوتنه کدی نگیشتنه هفدنگیا که یعنی دنگی که تنه کل پیش خلقی درکوی که کانبن کرد روجاوا بیجن اب 4 مروف تمثیل آمده بله از لیور پرسکی بکن پاشه بچن باور مونخان ام دزانه که در فتا که آنها و سه مه درکتیه که سه مه درکتیه اف در فت جسه سالا جاره کی ناکه دسته خلق مینا امه تایبتی کرده 3 سال بری وسابو مخابند دم عثمانی و ترکیه دا منه کاری ام ببن یک منه کاری ام ببن یک دنگ دوی وقتی دا شرط و مرجع او روش اما 100 سال ام تید کوشن که ببن ولات ببن دولت لی آنها اف شرط لورتیه که ام نبن یک دنگ دیسا امه 100 ساله کی دن ته بکوشن که ام بکاربن ببن خویه ولاتا کی خویه جیه کی خویه ستاتویه کی گلو اف آلیت ها کشخارات بیجن بناوی کردایتی درکتنه و کرده ادارت کن ام بیجن رجاوای کردستانه وی تشتی نابینه که اگر نبن یک او جی نمینن بله ابیا بگمان او جی سیاست مجرون و وی راستیه پر خوشک دبینن لی گرگ ام ویج بیر نکن من بشه یکی از باورم برسی باتد گوتنا خواه پیشی دادا از بشه دیان جی بیجم د سیستم که بره دا یعنی سیستم کون دا اگر دما کولتی دا اگر یک عشیره دا قطیا یان جخوان نادین عشیره دین اب جخوان نادی دما فودالیزم دا یان دما اقطاعیت دا او کتا مرحله اولان اگر یک اولا قدر دکت دین اسلامی دا یان دین دا جی هر وحایت دبو کافر و گرک باها دا کشتن یان نهات حس کرن دنا پارتی مداجی اف چاندا هین هی اف چاندا مایه یعنی یک نکانه اگر پارتیا وی شاشه بقت او هر تبی پارتیا کدیم به یان دختل پارتیا خبکی اگر اف دا لبا ما کردان هبیا از باورم و جواکا می سویل کام دبیجن چنین روشنبیر نویسکار کسین زانا کسین شارزا و یک کانه بونا دختکی لپارتیان بکن جبو که یک ریزیه چه بکن اب فرصتا تا گوتی وکی هاتی در فتکه اب در فتا نمه چه کریه وکی بایکی لوی دنیای هات پیلک بابو هات و تیری این بردوامه اگر ام کانبن جوی در فته جوی بایی استفاده که ببینن یعنی ام بیجن پیخن خدمت آخواه ام کانن گلک تشتان لسر چیکن دبین الکتریک جید چه دکن اگر ام معنا که تکنولوژی بیجن و دم اب
بما وبما افتشتات تيه وفا جوهرتني الرجلات نافين دبنه لأم كرد لقوري في آمدنا يانا مغابن حيانها اف ما قلت سري 10 سال زيادترن لي بالتايبت چه 13 سال جيبون لي بالتايبت جوا سي مهي داويدا تاوي هولداني جواكيجي لي تشتيكو از دبنم ودمي جواك نگشتی و آسته کو دختال پارتیان بکی سروکو پارتیو ریوبرو اگر ته نکانی تمثیل ما بکی امشتاد قطن هم دارن تبی پارتیا کدین دبن اگر ته نکانی تمثیل ما بکی نونری ما بکی جریا ما در که و ام هنه که ندرخن ام هی نگشتن وی چانده یعنی اب هم کردستان تفه لی روجاوا هیرو اب در فتح هاتیه کو گل دنگی خبلند بکی یان اندامین پارتیا که اندامین روتك السياسي تيارك السياسي في قوتني پر باشكره بيجن اگر ونكان نونرتيا ما بكن خبدن عالي هنا كدين نونرتيا ما بكن يان ام هرن تبي هنا كدين يبن ام نگشتن في باوريات بيجن گرك ام بگم في باوري از بين با مونخان وك چالکوانکی سویل به طرف پرس اوه در فتکیه گلکی دولت دنیای دخوازن هان ددن که کردان بخنه یک لی مخابن پارتی و ریخستن ما نکارن ورن با هف ببن یک دنگه کی که بچن برسوا خواه بدن برانبر شامه برانبر هر بیاره کی و او جی دزانن که نبن یک ده تتشتکی جی چینه به و خلق ما جی زانه لهم لروجاوای کردستانه و همچنین لحمی کردستانه ام داخواز دروای روجاوای کردستانه حمی کرد داخواز دکن که ببن یک دنگ و بکاربن بچن برسوا خواب دن لی مقابن اف پارتی ریخستنه که آنها وی اداره دکن ناین با هف سبب وی چما وسانه و چالاکوانه کی سویل تدخوازی ویوارده چه بیش شب باش و سپاس جوارا و تماشاوان را براستی و دیالوگا کردی بری وب دمک دست بکرد بنسیا امریکا و فرانسیا دا و اف خواسته که همو ملتی کرد بی نه بس رجعوا پرچه کردستان دم بیجی گو في دمينها ام تيدا براسي دمك زيرية مصيرية دمك ديروك تيدا نفساندن دفي تفقارا سياسي كرد چنا كوكي نوبري وانتا هنا دينن عليكي بارتية دبنسية انا كسدا بارتية دندا و ادارة ذاتية نا كوكي خودينن عليكي و بيلن نزيكي هفببن ام ناد بيجن ببن ياك ام نا او ما لي تور هنتك ببن يك دنگ جبو كاربن دوزا كردي مافي كردي بخورتبين تمثيل بكن لمخام حيانها ام نزان جمارة شروفانا بيه في ديالوكا گشتي كجان آسته باري في مامستا اسماعيل سروكي انا كسي خويا كجي هات برسكرن ويجي خويا كر گو انا كسي رشبالكك آماده کری و خواسته که انا کسی اداره ذاتیه را شروع کری لیبله دیالوگا دیرکت نوبره انا کسی و اداره ذاتیه حیانها دست پینه بیه برسی افجدیه پرسه یعنی ام پرسه جبوچه حیانها دیالوگه و دست پینه کری اپرسا جهر دو طرفه کردیه انا کسی لاداره ذاتیه و ام هیوی دکن نزیک ده و دیالوگا دست پی بکن بردوام بکن و بسر کردن و لداوی بگینن بریارکی نتیجه کی گو کانبم خورتبین مافی کرده و دوزا کرده تمثیل بکن و هرن شامه و تشتیگ او دخوازن فردی سر اداره نهال شامه فردی سر وانا بکن لبله يعني أفخصك وقت مقولتي إحمو إما كفيمينيستين جنين كرد ما نصنامة ما نفساند وما شاندن حمو أطرافا را ما جو دبي وين برهب وارن جرك وين ناكوكي خدين عليكي وبيك دنگ بن لم خم حيانها تبي أو ناقل أم هيفيدكن نزيك ده برهب وارن و
بردوام بکن دیالوگی خو و از تخازم سر وکشاندن انا کسی تیلافا سوری که شروع بکم براستی و گاوک باشه لی مخابم قالك دارنگ بي يعني أنا كسي لازم بي جده 2018 قاوا عفرين هاتي داگر کرن جالية تركيا جالت في هزين چكداري سوريا إرهابي لازم جبيدا ميدا خوفاكشندو نبس عفرين غريسبي سريكاني جبركو تعديد الفي باجارنا بينا وملتي كرد الفا باجارنا براستي تعديق ليبينا النائي كوربن جبير بكن والنائي واري جبير كرن لمخابم نوانا كرن بس دي سوجي أمي بيجن فيغا أنا كسي بيرابيا كافك بيروزي وأم هيفي دكن فيغا بيرابينا ببي وك سببك ببي بأشك كوك في ديالوكا بسركافي وخورتر ببي قال لك يسباس از بهم با ما مستعل باقي از تو اوا دمکم هر 15 رو جارك لسروي مجاري لسر في شاشي ام برنامج شدكن و اوا سمه ام في تشتي داخفن ها ايرو حاسبه ها نزيك بون ها ام هاتن حتى رداك حاسبه ام اعلان بكنو فلان بيوان مخابن ام دبينن كو برامبر اف دو هفته های داویه برامبر بر 7 بوشامه انا کسا جالی کی و داخفه که بوان دستینه و هر وها پیانه کجی جالی کی دم و به اداره شامه رد دستینه و هر وها وقت برپرسی انا کسی که باست کب که به هیئت امریکی و فرانسیا را هف دیتنه لوی جاره کیدن لسر مثلا نزیک بونه آخفینه که حاول دادن که نزیکی هف ببن که ببن یک دنگ اما تف اشکرات که کردستان ام بیجن آنها 40 میلیون 39 میلیون نونیوی یا 39 میلیون نظام چقاسا دخوازن که وی در فتا های که هاتیه بردرمه وقت فرانسا، امریکا، آلمانیا، هولاندا همه خوازن که کرد ببن یک دنگ بچن وی داره که بکار بن تشتکی بدست بخن ببن ستاتیوک بدست بخن مخابن حتی انها اف هفدیتنا وان و بیانا وان ده هفدیتنا بفرانسا و امریکا را نشان دکه که دست بی که چقا جهف دور بن هیجی او قصا جهف دورن جنابی تا چل بیجه بله سپاس که میرزا براستی هر دو اوالا قلق تشتین گران بها آنین زمان از هنکی لیوه گرم يعني ام تفضل عن ديروكا نزيك بونا انا كسي وبينكي انجي بري هفدمبو تفدمبو ببري لي بلا بين دما داوي وقو خشكا مناجي قوت يعني محمد اسماعيل ايرو سروكي بدا كسي وسروكي انا كسي يجي انجمن اجتماعي كردي قوت قو ما وجه علي مذا ما حميتش سراس كريه ودي رشبلك ما رادستي بينك كريه دريا امريكانا وفرنسيا ده يعني جالي واي حاضرن كانجي ديالوج ما دي كانجي حاضر بين ديالوجا خبر دوام بكن ليه بتشتكي دياره خوياي او ناكوكيم بري او غيدا بردنا برا حدو هيزاند هنجي باندورا خود ليزه وهر وكي ديجي ايرو روش السوري قال لك يتبلو هذا خوياي حر طرفك جوا طرفا جيت خوازه او بلاسترين وقت او تشتاق زنج بك وبك يعني واي من تشتاق جبو كرداكر يعني وها باوردكم دقلبو امريكان وفرنسي دي من دنن وكاركي باش دكن بو هالوستا كردي ببيك هالوست شاندكي بيك شاندي هرن شامه لي دي ساجي خوياي نبلزن خوياي املت بلزن خوازن تشتكي بلزن دسخن لي بلي بارتي هيزن سياسي نبلزن حساباتي واهنن هر يك دخوازه قزنجه كجالي خبك يعني تشتم بهيس يوروبيان كي انجي ريبريا خسر دخوازه كونغره كيل دارخه كونغره كي يعني جبو كردا او ديفيجن نابدك وانا جبو كردا دارخه
پارتی نزیکی خوا دوێ کۆنگەرێ دە بەشدار بکە مەژ محەممەد اسماعیل پرسی چەندی ئەف کۆنگەر ژوەر گرنگێ ئەبەدەن قەت ژبەر نەگەرنگی ژبەر گۆ ئەو ڕێبەبریا خۆسەر دخوازێت تشتێکی بتەنها خۆ قەزەنج بکە بنوایە ئەز حازرم و هەمی کۆلانە کوردی بمرەیە ئەو پارتیên biçûk bin mezin bi mirene ve ez hêzaherî mezinim gerek ez biryarê bidim yani xuyaye ew mentalîtet heye ew hizir heye li cem her du aliye wekî dîja nekesê yani nekesê wexta bi tena xwe jî dire Şamê yani di nûnerê xwe çînî Şamê demek ew jî dixwaze planekê tena xwe çêke lê belê mixabin yani em hemî jî em hemî Kurd çi hogerên enekesê bê çi hogerên peyekê be hemî dixwazin kolana Kurdî bibe yek kolan helwesta Kurdî bi yek helwest û bi yek helwestê herin Şamê lê tiştê goxuyayê Kek Mirza îro siyaseta gol Şamê tê şopandin ne ew siyaseta gokaribe va pêkhatiyên Sûrî têxibin bandora xwe têxibin sîwana xwe de yani ev diyaloga me werin ser diyaloga ya goçê bi divêjî ana li Sûrî Kurd yani tekateka hilbijartinin ne wek hêzên siyasî ne wek partî bêguman got ev kongera wê çê bibe sibe darkeve got ew xelkên Şamê doza Kurda bikirina wek siyasetmedar wek hêza wek tevgera siyasî Kurdî wek hêzên Kurdî bêguman bileztirîn weqit wê her du hêz bigiyane hevê şandek ji nav xwe veqet derxistana wê bişandana Şamê lê belê ew jî xuyaye kesên desthilatdar li Şamê îroro aynî siyaseta Beşar el Esed dişopînin dixwazin Kurdan piştguh bikin heger Kurdin hebin wek Tirk cana dibêjin Kurdê baş nav dikevana yani xuyaye Kurdê baş ji war gerek e ya çend hebên ew helwesta wan jî hestê wayê netewî nexurtin dixwazin wa bibin Şamê bi rastî jî birine Şamê çend nav birine Şamê lê belê ew tijayî temsîla nûnertiya milletê Kurd nakin kesê got nûnertiya milletê Kurd dike her du hêzên siyasînin îroro li meydana siyasetê de li vir Kek Mehmûd bes ez divê komentarê bixwînim ya Kek Serhan nivîsan dibû bi rastî tişkî balkêş e ez ê vê bixwînim ez ê hinkî bersivê jî bidim Kek Serhan dibêje hûn neheqiyê li hêzên siyasî dikin vayî ez ê bînim ser ekranê Kek Serhan dibêje tewanbarkirina tevgera Kurdî bi vî rengî tiştekî ne durist û ne dî di cihê xwe de ye bawerim Kek Mehmûd bi aliyê rexnê de rexin kir û dibêjî jî calîkê dir jî Kek Mehmûd Kek Serhan dibêje te nebes siyaset Birêz Mehmûd Berazî tu hem tevgera Kurdî tewanbar dikî û hem jî civaka Kurdî dema gotu civakê dixwaze bila helwesta xwe bidin xuyakirin ji ber got her du hêz nagên hev yani bi rastî ev rexnek di cihê xwe de ye xuyayê Kek Serhan bi vî rengî têgihayê belê Kek Mirza belê eger divî xalî de mêvanê me tiştekî din nebêjin ez ê derbas bin biçim xala didiya derfetekî bid Kek Mehmûd belkî eger tiştek eger bixwaze Kek Mehmûd eger bixwaze bire kerem ke Hêvîniyeke biçûk ji bo pêşgotina Kekê Ebdulbaqî ez endamê peyedê bûm berê û ji bo niha berpirsê rêkxistiniyê hevgirtina rewşenbîrên Rojavayê Kurdistanê ji bo ku kes şaşkan nekî ji bo Kek Serhan bersîva wî ez wek Kurd bidim eger em civakekin civakeke derfetek ji me re hatiye mumkin e ev derfeta dubare nebe yan eger hêzê beramberî me xwe xort bikin û ji bigirin ti qîmeta yek rexne û pêşneyarên civaka me ne jî ê partiyê me siyasî dimîne heger wekî sîstemek werê nûşkandin destûrek werê nîvsandin em 100 salî li hîviya derfetekê bin ew derfet careke din dubare bibe belkî niha hinekî guhertin zû çê dibin 100 salî nemînin 50 salî bimînin lê em ev ferseta ku hatî ber me ev derfeta ku hatî ber derî em niha hev negirin û nebin yek deng û wek dibê hev hemêz nekin bi şaşî û başiyê xwe ve em ê kengî bikin wayê îcar ez rexna xwe dubare dikim bêjim gereke civaka Kurd ev serok û rêber û rêvebir tev zarokê vî miletî ne û bi pişta vî miletî rêber û serokin eger em
civak tevda û pêşî de jî rewşenbîr, nivîskar, civaka sivîl, rojnamevan, herkes ji aliyê xwe de heger destê neke vê va rêvebiran yan va partiyan nêzîkê hev neke, rûbirû hîn ji hev dûr kevin, nêzik nabe. بله بله gelekî spas ez ê derbasê xala xwe didiya bibim کاک میرزاش کارماتەرە ئەگەر موناش دخوازێت تشتێکی دەرباری وێ خاڵێ ئەمرە کرەمکە مۆنەخەم ناسپاس باش ez dixwazim tiştekî bêjim bi rastî gelek îroro yani ew jî bo gotina Kak Mehmûd gelek sazî henin kêmanî saziya rewşenbîran helwesta we xwe di din xuya kirin û dan xuya kirin pêşa rojê jî gotin divê ev hêzên Kurdî bibin yek deng bibin yek şand yek helwest bibin nûnerê milletê Kurd bi rastî bi rastaqîne û herin Şamê heger doz hawa kir hat kirin bo Şamê yani varim saziya mamostaya Mûna jî ew jî tiştekî wiha derxiste bûn yani em wek saziyên sivîl an jî saziyên sivîl di nav Kurda di nav civaka Kurdî de em hewldanê didin lê belê xuyayê dengê me hîn nizme divê dengê me xurtir bibe Kak Mehmûd bêguman belê Kak بس gelek saziya sivîl hem li nav welat û hem jî li dervay welat di vî warî de hewlê wan heye ku her du aliya jî rexne dikin dibêjin ka çima nayê alî em wana dibihîsin lê wek cenabê te jî got heta niha nekariye bibe bersivek ya jî nekariye bandorek li ser wana bike ku bikar be ew kê wana jî biguhere em behsa wî dikin belê ري دبي جز حمو كسن يعني حمو كردا ت بارتي بنت در بارتي ذات بحف او نوكن يعني وك ما كست سر بخو يعني محاولة بكن في بارتينا بيجينن هاف او بكن بس مخابم تبي يعني ام هيفي دكن يعني زيكتا ديالوكين بردوان ببي بس تبي ام كرد ام وسا وعلمينا نش درفو بي خوخ ام نوگینن هاف يعني وك كردستاني باكور چو او مامستا جلال وطلباني وبرزاني بريا امريكا هیچ تنوارن دستي هردن برستي تبي ايماجي وابي وواي يعني انه بنسيه امريكيه وفرنسيه دكن يعني دبيت افكار سياسي كردي بگینن هاف بله بله دخوازم دەربازی خاڵا خۆی دیا ببن دخواست ez vê komentarê bixwîn berî got derbas bixwîne mamoste em dirêj nekin Kak Mayko dibêje bi rastî hevalekî ew jî siyasetmedar dibê tana aliyên siyasî ew giringî nedane civaka sivîl yani ev cê mixabiniyê bi rastî hemî ez dibînim kesên wilo rewşenbîr siyasetmedarê got ji dervî tevgera siyasî Kurdî li ser rûpelên xwe li sosyal medya û rûpelên xwe taybet ser Facebookê baş tiştna dibêjin şerûvekirina baş dibêjin nerînên xwe yî cuda dibêjin ez hêvîdarim got tevgera siyasî Kurdî ji her du hêza ve li va kesa guhdar bikin belê par berdewam bikin belê ege hevalê me rejiya ew kê bînwerin ew ê me didiya xala didan danûstandina aliyê Kurdî li gel îdareya Şamê û dîtinên aliyên Kurdistanî di derbarê Kongre Diyaloga Niştimanî li Sûriyê ew kê mayel wê em ê li ser wî biaxivin danûstandin me behs divî di xala pêşî de me behs kir her du alî jî ya jî aliyê me siyasî niha li gel Şamê didin û distînin îca her yek wan ji wan ji aliyê xwe ve çi didin çi distînin em ê niha behsa wan bikin lê di serî de wek ewilê hinekî ji wan ji xwe îdara Şamê qebûl nedikirin red dikirin paşê her du alî jî niha îdarê qebûl dikin û li gel wana jî danûstandinan dikin lê em nizanin ka ev danûstandina ji bo berjewendî ji bo aliyê Kurdî dê çi bîne û çi jî bide me behs kir heta û yek û jî ji xwe peywendî hene
امن هل سروی باخفن برز محمود چه آگاداری تهنه لسروان دانوستاندنان هم جالیه انکه سوا هم جالیه پینکه و لگل شامه چه هنه براستی هم سر دیالوگا کردی هم نبیشن رکفتن داینستاندنین کردان چه تاکه کس بن چه به ریک خستن یعنی وکی پارتی و نونر بن لگل شامه حیا نها کسک ناخواره تشتکی زلال بکی سروکی هتشه یا هم بیشن سروکی سوری نو احمد شرع یعنی ابو جولانی چه نویلیت کلی که او بخود بیشه ام ناخوازم واتشتانا درخن راگیاندن جبر ممکنه هنک دولت در دوره یعنی هنک آلی هنه اگر دست خواهی کن وی خراب بی و دمه هم دگیم باوریا که کسی که دارن داینستاندن هم دکن اونا تشتی در نخراب لی گلک تخمین هنه یان گلک دریا دوسته را ناسه را تشتی درد کون هنه برنگ گشتی ید خواستم وی نقطه هنه که خوشکی زلال بکن همو دانستاندن پارتیان ده دمه ده حیا قصد نگه ریکفتنه که لگل شامه لگور باوریا من نه انکسه و نه پینکه و نه جی کس تو واطا وی نامینه یان تن نرخه کی وی نینه چما نینه قصد هیزکه عسکریه هیزکه 2015 دا پشتی آوا کرن یا دامزراندنا یا پگی و یا پجه هاتی چکرنه اب قواتا هر چنده که ملتین دینجی تیهنه وکی آسوری و سریانی وکی عرب و ام بیجن یعنی هنک دو بیجن ترکمان هنک دو بیجن شیشان لی هم بیجن بیکاته این سرکه عرب و کرد و آشورینه اب هیزا هم به آلیکاری امریکا هم جی به چکین امریکا هم جی به راهنان دهاتی کرن دیسا امریکان دکرن و دمه ام دیگه نوا باوریا که اب هیزا هیو خدان باندوره که مزنه لسر رجلاتی فرید اب هیز روژا که دستالاتا نویا شامه گهی سر حکم دهشمندی عربان دا بری که هرن بگین شامه گرگه شقق جوان بری خواه یان بشک جوان بری خواه بده روجلاتی فرید یان طرف هانی که ترکیه آلیکاریا وان دکرش خواه اف کرن بری خواه دانی که هم بیجن لکوبانی و لبندا با تشرینه و حیان هاجی بردوان هم دیسا ودگرن گوتنا پیشی حتی که قصد مثلا لشگری بریوبریار شامه را وی بندی ریکفتنک چه نبی به چه آوی بی قصد بمینه وکی کتلاک قصد بمینه وکی هیزک تایبت قصد تیکه و نابو هنک جهیدین بدن مقابل هنک ام بیشن بشن تابور و فرقه و اولی دینیش آلی دینی ورن چه نویلید کلیکه لی ریکفتنک عسکری چه نبی نه پینکه و نجی انکسه نکنه ریکفتنک یعنی کسی که چن شام ایرو وکی تمو وکی فلان و فلان هم نخواستن یک نوان بیشن اب کسی که چن اوجی زانن تا قیمتا داینستاندنی وانتن اوش خلا دارن بلکه شخصی که ناس بکن در یا شخصی که را هنک برجواندین تا که کس پیکوینن نه کس نه او کانن بر پرسیارا مافیا کردان راکن و لور داخل سرماسا گفتگویان نه کسی لشامه یان حکومتا نکل ور هی وانا وکی برپرس قبول دکی شما اگر ایرو قصد نلور بی و نه پیانکی و ان کسی نپاریزه و کیوان بپاریزه کسی کیوان پاریزه نامینی تو قیمتا هبونا وان و وکی سیستما بره چاوک و دنگ درد خستن دنگی وان نهات بیستن و دنگی کی وحاد شبه از دوی باوری دامه و دمه قصد نهال پیش قصد در ریک هنه یعنی وقت بیجن ده آرمان جانه یک
gerek قصد da alî leşkerî emnî bigê rêkeftineke birêk û pêk û ew nav bi her rojê jî li ser ragihandinê dibêjin vaye tu çi nav lê dikî lêke xweseriyeke demokratî dibe xwedmixtarî dibe hukûmzatî dibe federalî dibe her yek tiştekî dibêje lê ez bawerim wê bigêne sîğakê bigêne riyake ku kanibin temsîla vê mentîqê bikin ev yek ji bo parastin û emniyeta vê herîmê ya didiyan dibe beşê siyasî ev beşê eskerî me got beşê siyasî êdî partî peyaneke enkese hinek partî dî jî hene li dervan ne varan ne varan wekî pêşverû wekî em bêjin a yekhetî el wehdê dibêjin ev na jî wê demê yanî bedîlê me Kurdan li Rojava ji yekhetî bîtir tenê yekhetî ji yekhetî bîtir em nikarin lê ev kengî dibe piştî rêkeftina ku qesed çê bike te alternatîfê din li pêş me tinene Kurdên Rojava yanî li gorî hejmara hindik gereke hevgirtinek çêbê bi yek dengî li gel Şamê yan li gel em bêjin hikûmeta ku niheyî hema fê xwe biparêzin pişt em karin bêjin çi ji me re heq dike ez vê dibêjim ser vê gelekî spas ez bên ba Monaxan cenabê te çi dibêje ji bo vî pirsî yanî danûstandinên li gel Şamê ku her yekî ji aliyê xwe va dide û distîne dê encamekî jê derkeve ku encam jê derkeve dê çi encam jê derkeve vî awayî ku herin werin her yekî ji aliyê xwe va û her wiha dîsa derbarê kongreha diyaloga niştimanî de cenabê te çi dibêje ku anha Şam bi serê xwe dê sibê dest pê bike kongrekî çê bike û her wiha serî de jî mamoste Elbaqî bas kir ewana sîstemek ku ser danîne ku take kes gazî dikir lê take kes her kesekî ji aliyê xwe va çem em wek nimûne ene kese sê endamê wî gotine em naçin ku gazî wan kirine gotine em naçin û berpirsin jî yekê jê berpirsê Ewropaya necah hêvo û her wiha dîsa û her wiha serokê ew ene kesê jî ku gazî wan kirine wek şexs ji ber ku gazî kirine ewana gotine em naçin helbet ji aliyê dinê jî gazî kirine lê ji ber ku ne wek rêxistin ne wek partî ne wek dezgeh wana ew nekine gazî nekine ew jî protesto dikin naçin dê û ya danûstandinên bi vî awayî bi Şamê re dê me bigîjîne ku çi qasa fayda wî bibe ya jî dê bibe ya jî nebe ya jî wek Birêz Mehmûd dibêje heta qesede bi wan re li hev neke bi awakî ew dê hevdîtinên din tu tiştek encamekî nede براستی حیانها شام به کردارا اوفیسیل حیانها دیالوگی برای به قصد راده که بجنرال مظلوم عبدی راده که یعنی چند جواد چیکرون از باور دکم جواد دویل شامی بی و یعنی واده که جبو یعنی کمیته و دبی یعنی دبی که ام کرد به یک دنگ ام تمثیل مافه و دوزه کردا بکن اونها ما خواستی سر عرضه هزه تور خورد إدارة ذاتية وقصدية فنها شام بقصدي ديالوج دكي ومفاوضات تشي دكي جبو كميتا أما دكارية كونغرا نجتماني برستي حيانهم فهمنا كري في كميتا لسر چه بنجهة هاتي أواكرن چاوا دخابتن ولسر چه بنجهة خلقي دعوات زكن جبركو ام حموزانن كسد في كوميتي دو يك رنگن برانيه خو خلفيه خو ايديولوجي اسلامينا اخواننا تابعي هيئة تحرير الشام و يعني تمثيلي كردو دفي كوميتي دو تنينا بس كردو يعني ملتدن سوريا نا دروزة نا علوية كاسيتي تنانا
وەک ئەو خویا دەکەن ئەرمەنجێ کۆمیتێ بریا دیالۆکێ ملەتێ سووریێ نێزیک هەف بکەن لێ حەیانەها تێ خویاکردن کاری واندا گوتنێ واندا ناوسایە ji ber ku gelek endam evê komîtê yek jê Hesendixêm û Etasî anîn ziman gotin em qesedê dawet nokin ji ber ku qesedê hêzek çekdariye hêzek irhebî ye gelo tu dibê tu xwedikê berpirsiyar tu dibê em kê birêya diyalogê milletê Sûriyê nêzik hev bikin û tu hêzek خود لسر عرضه اقصاء دكه قبول ناكه يعني برستي نظام ونا تفجر السياسي كردي كس دعوتنا كرن بس چند کسن وانت دبین سربخو کست سیویل دعوت و جواتت خو کرن لبله دورده تشتك دنجي هاي يعني پرجارا اندامه به کمیته به زمان آنین و گوتن کرد لسوریه نتنه لباکوره سوریه لگلک داورنا لسوریه هنه الحمل هنه الحمصه هنه الشامه هنه برستیجی وقت خویا کرن اف دخازن دوزا کردی مافه کردی وقت بعربی دبیجن تمییع بکن دبی گه مرول سروه مسئله بساکن اجبرکو ام ملتي كرد لسوريا نوك ملتي دنن يعني اما كرد تايبتك ما هي دوزك ما هي دوزي ما لازمه د بيشاروجه دا ورا يعني ورا حل كرن ورا چار سرا كرن جرا جبر ويجي دفي جا مش حمويا را خيا بكن ما في كردا و دوزه کرده لروج آوا تنه تفگره سیاسی کرد تمثیل دکن نه کسد سربخوا يعني سربخوا جبر ويجي قال لك رخنا في كوميتي هاتن كرون وتين كرن نجي علي كرده تاني دا جي علي ملاتين سوري ايدن دا علوي درزي حيا ايسونيجي و ادوي باوريه دا مبراستي في کومیته کاری و کومیته ابسر نکبه. بله گلکی سپاس. ما مستی الباقی از پرسه با آواکی تنش جنابت پرسن. یعنی اگر ام بفکرن راسته که آلی سوریه هجی یک دنگیان یعنی آلی شرع یعنی حکومت شامه یا جی اداره شامه هی عرب یا جی شام خواه یک دنگ نینه دخوازش خورا تشتکی چیب که لعالی دن اگه هم بحث بکن که اول 13-14 ساله لروجوای کردستانه اداره کی هیا خسریه کی هیا عسکریاوی بالنظام هیا او کیویج هیا آبوریاوی هیا فلان هیا پیوان هیا و جالی دولت اندر واجی تناس کرن گلو حق نینه شخواه کرد ایخواه هنه برای شامشی ایخواه چکن پاشه ایجا کرد و شام به هفرا رونن دانشن؟ بله بگمان کک مرزا يعني براستي قالك سيناريو هنن تشتن دبيجن تشتن هنن سر ماسيد چه دبن يعني نبخورتي افدا صلاداريا قول شامي نبخورتي دانوستندني بكردادك وكرجي خوياي سيجنالك جا امريكا استندنن انه هيدي تكليه بشرع انجي بدا صلاداريا بكن جبر بلانا دويم ياد بن ماسيد از باورم دابش کرنا سوريه جبر ایرو رو وگو حوالا مناجی گوت اف پیکاتی انگول سورینن ایرو دعوت نبونش بو به کنگره یا دیالوگان اجتماعی ایرو جی بیانک درکات خلکی علویه و تخوازن فدرالیک شبه به فدرالیا منابع اوگارد به اوگارد جی او جی شهرستانی کفن سوری بو بتایبت روجاوای سوری بو وقوم دبيجن يعني كردي مجي هقلنا وقاسيولو خورتنج بو تشونا شامي اجبر بلان بي هي بلان يعني بلكي اشكرد بيش خلكي رسال سوشيال ميديا لي بلان بي او يا هري جرينج يا غوش بيشروجي ويتشي بي وقوم قوت وفدرالي شي بي اجبر ايرو وقتام الكرداد نرج حردو هيزاد جي حردو جي بيان درخصن انا كسي بيان اخو درخص قوف بيكانينك بو ملت سوري التبعي
حتی عربی سوری جیجوه کنگری نرازینن جبر وگو حوالا منا گوت کسی کومیت آمده کارش بو به کنگری یک آلی بون کسی مسلمان بون قال خلق سوري ناس ناكن قال لك بيخاتيا ناس ناكن قال لك انسان براسي شورش قربون انسان نجتماع پرورن قالك او تمثيل هذا كونغري بكرنا انجي تكنا كوميت هذا كونغري وبجدي اب مثلا راشتانه وديالوج خوشك شي ببنا والسرويجي بنقها سوريا بيشروجه بدانا خويا كرن تجالي حكومته تجالي دستوره تجالي سيستما قشتي يا سوري ليه خويا نه دسلابدار الجديه يعني قال لك في مساله دي جبر محميه عجيب ماي مانجو انا هين خلكي دانستندني بواردك بورو جاد قنا بسبب كونغر للدار كذا يعني او كسنجو هالبجار تنجي بمعني الجمع بور بتشكي مرنجكي شكليه بو خلكي نوفا كرجي مرنن لبل او بخد زانن دسلادار بخد زانن جو كردنا بوارن يعني اگر وقت انسان نقولوا صار بقبر انه انسان قال لك نقل انك جواد خير وبركه يعني كردي من اللي بل هناك جواجي قال لك دنگ ودان دان بنا نهستي خوي نتويه بلند فجبر فيها وي اف كونغر يعني وهذا سري بس او انجاماوي قال لك لا وازبه انجاماوي بنسر كفتي به انجاماوي نجبو همي سوريا به كارج بو دسلاداريه بجبو بكنين اخوه بملتي سوري دكن اجي حب كيمانيش بو خلكي خوي السنه يعني يرو من تليفونك خورتك يرليخس خورتك قال لك زيرك عربه د بوزيشن سوري دبو لشامي انا حتى هو يعني بري برلمانتير بو دي حكومتها بشار الاسد هذا وقت عندنجي جمر جو روش قال لك خرابه افكون قر بكنينك السرخلكي بقلمشي يعني ببرنجكي قلكي تفلي هف افد سلاداري كاردك از نقومانن وكسك يجي كارب راضي بك وقت بكاتيا سوري تش كرد تش علوي تش درزي تش مسيحي ديمك يعني بيشروجاوي قلكي كرتي هجر نبي وشرك شبابه انجي وتشتكي قلكي نخوش لسوريا شبابه فنرين خلكين يا عربي سنة فوچا وقت هم كرد قرك هم غازنا نكن وقت نرينا عربي سنة في رنجيبن هم غازنا نكن وبلا جي بقول هنك دبيجين بلا ام كرد كفري جرام بدجي خدا بن خوش خو بدن سرها يك شانت حاضر بحرتم وقت هم ديالوج بفرنسيا وبانجليزيا بامريكا تشي دكن ام بيجن ام اف كردن ما في ما اف فيرنجيه جغرافيا ما اف هريم من افن دو زامج بو بشروج افن بقول تجاني زمان ريبريه خسر هي يك كاربي ريبريه پیش بخینه کسیش تکلیه بکه خلکن اکادمی و روشنبیر و سیاست مدارش تکلیه بکه کار براستی افری و بری تمثیلا و نرتیا ملت کرد حمید روجاوایی بکه يعني اف هي يعني اف قمان هي از هیدارم قمان هر سری بله که از بخواجی وید بجم يعني كرد شخوا بريخستنن شخوا ولات خونا شخوا اوكن اوانا بلا ولانا بچن بوارا چه خبر بن آنها براورنا سرهف باشی جن باورا بچن رونی سر ماسکی باورا خبر بدن یعنی بدیتنا موسا راستره و باشه که با گازی وک ریخستنا جی گازی کردن نکرنه و ها باشتره از خوب صد بجم جانزم اگر میوانه ما تشتکی دن بجم برا کرم کن کرد محمود اگر تشتکی تایدنی لسروی مجاری هوا کرم که اگر نام دربازی خالق دم بد و هر وها مانا خان که عبدالباقی تشتکی پر خوش آنی زمان راستی از خازم ما وقت به کرتی بیجی اب جامعه که هاتبون دعوت کردن وکی شخص و برپرسی پارتیان بون به نرین همه تشتکی گلک باش کردن که نچون حاضر نبون داخویانی جدان هم ای آلی انکسی هم وکی تاکه کس نرین خدان که ام تاوی نابن و اب کنگر وکی چا بیجن وکی که هر کس کانش خورا چند کسان هب نرین بن یان چند کسان نیزی که خواه کن بکی و نابلی که وکی کنگراکی یعنی نه و نه بریاری خبریار خورت بن که کانه بن لدردور
وهم جي لسر بيكاتي سوري ورن چسباندن وبين قبول كرن هم جي كسي كو مالوانا و كسي كو تبي نبي ايكو هاتبون دعوت كرن تشتكي پر باش كرن وبتايبت جي از بو اي كرد بيجم اي بارتيان دا گريداي وكريك خستن وكي بارتي اف هلوستك خورد کرنا هلوستك خورد کرنا قصد و هلوستك خورد کرنا ما في نتوية قلي كرد دروجين بيشتا يعني بقوتنا قديم بيشم بلكي وانا خاصة به دري كسارة هنكي في هلوستا كردان قلص بكن ضعيف بكن جهاف بخن هر چند کو بانی ریک خستنا نکرن بانی کسا کرن لأف کسی هانا کو برسیبا وان دایی و تبی نبی هلوستا که جدل گرک برو پشتگیری وان بکی و مالا وان آبا بله گلک سپاس مانا خان تشتکی که جناب تبیجه دوی مجاری دا؟ نه باشه او چقدر دربازی نه درباز نبیده که روشا عفرینه ما مستطيع تشتكي بله اشكرا قال لك جرنج شيبوكك مرزا يعني اف كوميتا اما ذكرنا كونغر يعني خص برنجكي جرنجا جو كردا يعني بيشجوه بكيك هاد دوا تشتكي قال لك جرنج شيبو اللي حسيتشا يعني تشاوا اف كوميت جهاي حسيتشا وكونغرك لدار خستيه وكسي جور كيف اخوا انين وي كونغرك بتشوك شيكر اللي حسيتشا دبن يعني اف هريما حسيتشا دبن سيا ريبريا خسر ديه شما ريبريا خسر او در فدا فاكسا جورن كونغركي تشيبكن كسن عرب براني عرب ومسيحيانين هن چند لبن خورتن كرد يجو اوجي نتفقرا سياسي دي حاضر كربون قوتبن اف تمثيلا باريزگها حسيتشا دكن يعني اف غازن اسكارم جي ريبريا خسر بكم ريبريا خسر قال لك زيرك به وشيار به اف درفت ندانا في كوميتا امدكار يا كونغري وري باجار حسيتشا وبي كونغري الدارخه يعني اف انيك وقو بيجن لسر وقو سيجنال كده ده ريبريا خسر قو تنكاربه هريما خوجي بباريزه با درباس ون هريماتا و تشكرن وتبشجوه كرن يعني اف تشتغل لكي نخوش بما كو تشمار ببريا خسر او درف دايوا بله قال لك سباس ام درباز خالا خوي سسي ادبن روشا عفريني يا ايرو و بيشروجوي هرمتشيه براستي عفرين انها روشا كي وسا الوز دايكو مرو نکاره تعریف که مرو نکاره جناب درک بهش وقتی که مرو دست پید که لی ام دزانه که دولت ترکیه به همه آوای خواه زخت خواه لسر خلق عفرین و ساکر که کسی که جی خدا نمینه مالا خدا نمینه بوان چک دارن که اوانا پشکریا واند که پری واند دانا بوانا او تعدى او ظلمه كل سر خلقي كرن دي مرم تعرفوا او نينا اللي هروها بويرين جرينجي لوي تشيدبن بويرين جرينجي لوي تشيدبن جارا البرنامج بيشيان هذا ما باسكر احمد شرعه بشست عربين عسكري وباواكي شو وقت ميزان سنكي شو عفرينه ولويجي بآلا كردستاني هاتا بيشوازي كرن ياجي بآواكي دن هاتا بيشوازي كرن ورحاصل وباش يجي چار حب خورتن ايكو آلا كردستاني جبرخوضا گرتبون چوبونوه وانا خسنا گرتن خسنا حبسي وانا تعدل وان كرن لي باش يجي انا جي او كار نوچاد بينن لويجي جانا خدای گراوی بیروی گلیه دانینه که خلق بکار و بچلوی گلیه خواب که و خدای گراوی جی اداره احمد شرعه جی که بچه وان ایکو او کن وانا دار زینه یا جی وانا بده محکمه یا جی وانا بگیره یا جی بیجه چما و بسا کریه هر وهاجی املت نرن کو او عربين کو جاليه شامي جاليه دري ودري دن هاتبن عفرينه اوانا جهد هدي باي در باي
بأوتوبيسا وبكاميونا وبأوكا دزفرن دچن جيك وجي هاتنا او جي جالي كي والي خلق ما كرد باواكي نكارن راحت بدلك راحتي نويرن بچن جيواري خو وصلوا فوالا مانا اجازه جواب بپرسم جبركو مناخام بخوا خلق عفرينه از جارها جب پرسم كا او جبو عفرينه نهات شد بيجا روش نهات شيه ولگور في روشي چه هيفيوي يا جي چه ديتني هاج بو بيشا روج عفرينه براستی عفرین جد حضر حجدادا دما جالی ترکو و چک دارن ارهابی هات داگر کرن يعني براستی عفرین وقت أمدبين كلك كورة يعني تشتي قفي تشكدارين إرهابي بملاتي عفرين كري براستي ظلم وزوري وتعديل خلقي عفريني كري از دويو باوريه دوما لدبرك دنا هوتي كرن يعني دحزرو حيشتادو حيور وجي إيرودو يعني قلك تعدل خلقي عفريني كرن لأمين هو سرد من هذا بقى خفن إنه بشتي كو شرع تركيا جمع أردوغان وقت هات خويا كرن اوكي اتفاقك نبري أردوغان وشرع تشيبو كو وهرمت دبنسية تركيا دو هدي لازمة هيئة تحرير الشام شرع دستيخو ديني سر سريكانية غريسبية وعفرينية جبركو دوي دامي وفردودو في خلقت عرب اي سيفيل اي هوتنا عفرين هجمارك جوانا وغارين باجورد خو و بشتي شرع تركيا وغاري بشتي وي بچند روجا چو ادلبيجي چو عفريني جوي دامي وفردودو هجموري كست سيفيل اي عرب العفريني برستي هجمور قالك عفريني دركاتن يعني أصبور دكم تخمين دكم نزيكي شست حياة حفتي جسدي كست سيفيل اي عرب العفريني عفريني دركاتن وفاقارين مالتخو وكست كرد عفريني يعني عفريني فاقارين عفريني ناوا هجمارن قالكن جبركو فاقارين عفريني كهرن مالتخو في في جروبت إرهابي ونتشكدار نهيشتن فاقرد مالخو بخلكي رو قوتن يوني بهرب مادن يو أمني لبن وني فاقرد مالتخو أو جيب بأوي خو يعني يو 10,000 يو 3,000 يو 4,000 دولار لازمهم بدن وخلكي فقير مجبورة بدن يعني كفاقرد مالتخو بشتي خلق فاقرد مالتخو هجمارك جفي خلق كسد فاقرينا برن وبنشاف كرن قوتن أمفون برنادن حيوان دي سو باراددنا يعني برستي يعني أبو في تشتي قبي وادكن جدس بيكد حزر راح يشتدو حيوان هو بارادبن جبر ويش يقول لك خلق عفريني دخوصن فاقرن عفريني نويرن فاقرن عفريني نهال بندا السكيننا حيو روش العفريني بيشاروش دا اكي تشاوا ببي تشارسارين عفريني روارة ديندن دبنسية حمايتك يعني تشيب بيجفي جبوه خلقا كاسد عفريني فاقرن عفريني لبنداوي تشتي سكينينا لفي كاسد دغو فاقرن مالت خو كاسد عفريني فاقرن مالي خو برستي تشتك دمالي واندا نهيشتنا يعني غراض نهيشتنا چه غراض هانا دمالي خلقي عفريني ده في كاسد عرب ايتادو حمو غراض بخرابرن برستي يعني حيو شباكة برنا حيو داري برنا يعني وقت جمرة هولدان أسنزم بعربية في تمديدات كهرباء في سلكي نحاس تدانا راستنا تيجي بخارة برنا يعني غراض تشتك خلقي كاسد عفريني را نهيشتنا دي سوجي أما بيجن خمناك خلقي عفرين ايجرينج حمو كسد عفرين كاربن وگرن عفرين كانبن وگرن مالت خو باجاره خو نو ملکو مواله خو تشتیدن هدی
ببي يعني لأبوت جيالي كست سيفيل عرب جج عفرين در كتنا لحيونو هين هانا لهجمرن بر فاجارين كسد هزن تشكدار وإرهابي حيونو حموج العفريننا كسش ونو فناجريج عفرين هين درنا كتنا وحيون هو بكوري خو بردوام دكن يعني في دمي دويدو يعني وحمون زونن يعني تعديفون كخلكي كرنا نمرو هيشتن نا كفر هيشتن نا دور هيشتن نا حيوان هيشتن في دمي دويدو قال لك دور دي سوقت كرن يعني العفريني قال لك جوهانا كان جوهانا بروستي دورك بتانت لنا هيشتن وام هيفيدا كان يندمك نزيك دو في كاسيت تشاكدور افجي دار كابن لبالي هزي هيئة تحرير الشام حيونه نكتن عفريني ليه فيرود بيجن الامن العام بشكل امن العام تابعي هيئة تحرير الشام هونه تنكتن عفريني اري لبالي تشاكدور فيرود بين جيش الحر حيونه حموق العفرينينا لي ام هيفي دكن نزيك دا هوجي دار كابن ازدوي باوريه دوما هاوي اسبوار دكم اول عفرين نامينن لحيو جرو تشرسري كي ببينن كي فون ببنكو كي بچرنگي فونج عفرين دارخينن حيو ودامي د بيشاروج روشي عفرين كي كدو هره كي جواب برسي كس حيون هون زاني نها وك هرمي حلبة تاغي أشرفية الشيخ مقصود لوي داري خلقت لوي دابرنودو وي دابرنو إدارة دكن طبعا باتفاق بهيئة تحرير الشام رو قر وي سيستيميل وي دابرنو أو دكن بكورتينن وي سيستيمو بيشاروجة دا العفرين جيب كور إينن وي داري بروسي أم نزانن ام دخوازن ام عفرینی هیویه ما ام دخوازن عفرین وگر بنسیه کردادو لمخابن هیوی برنگکه و تشتیل سر عرده دبه نوک هیویه مرانا ام براسي ام نظم پیش روز دار و عفرین ای چاوا ببه کس نزانه لی امی تم بیجن عفرین کرده عفرين پرچوک روج آوایا و عفرين ای بمنی پرچوک کردستانه و ام هیوی دکن نزیک داخل که عفرين حمو کاربن وگرن عفرين و مالتها. بله قال سپاس امجد زانك وخلق عفرين حمي ولا باريزن تشد برا با او عفرين هر كردستان با از بچم با برز محمود برازي كا او جبور روشا عفرين اينها و پیش روزوی چوا شیروفت که یاجی چوا دبینه لگور او که روشا سیاسی انها دی چوا با بخوده وکی خاتون مینا گوت افسر 6 ساله اف گروبین چاته تشتک نما بسر عفرین نکرن گلی روجاوا يعني هر کسی جوی شری زرار دید لیت کسی وکی عفرین ندی ام بیجن هری مقامش لو هاتا کنگی کوچبر بون کوبانی هاتا خراب کرن لی عفرین تالان بو ویران بو وکم بیجن کفر لسر کفر نهیشتن يعني گوری وان خراب کرن ایدیش بی بیتر نابه لی پیشروجی وچ بی عفرین لگوری از دبینم راستی دوا هفدیتنی کته چه کرن دا عفرین نمجارا سرکه يعني حيا نها لگوری آگاهی من تابی کنه گوتن جبر وردر دکون لی اب روشا عفرین از گری دمت بیجم و یک به حکماته که لشامی خورد وره چه کرن او یک یاد دیان بر روشا با کوری کردستان با به پروژه آشتی دا بلکی هنکی گوهرتن چه ببین یعنی گوهرتنی نیزک اگر که لحواتنک چه ببین لباکر و او باری لسر عفرینی هی او بارا شخوان ها هنکی سبک بویه لی او ظلما هنکی رابه لی دمی نها دا راستی تشتکی بر بچاب و اب گروبین چته همه خواجی وکشینین و رادستی کردان بکن تشتکی وها خویا ناکی جبرکو او به تایبت جالی والی داگرکرین ترک واته بره برن
نوكي هريما ام بيجن حلبة يعني وكي هريما حمصة وكي حماية وكي جهة كي دينية او بالتايبات حركة جيزانيج روجا كو داگر كرن او هريم هر چنده او چتاي وان لفر لور ديار دبن لد باش پرده دا لهندر وقت بيجن لهندر سرايه داگر كريم ترك لورن اف دريجيا امکانم بیشن هفته 8 سالی سیستمک هبو هر سه باجاران جهب دورخن یعنی باجار کردان و شریطه جهب دورخن ترکی جی راضی بو سوریه جی اپیک دوانی یعنی جنابرا سر کانی و وقم بیشن قام مشتی هریما قام مشتی وقت دربیسیه او گلک گندی عربان کرنه که او غمرو و وردا ودا چنه ویلی دکیلی که هاتن عرض کردان تالان کرون که رنشتن لهریما بابه همان تشت کرن جدربوسي حتى عفريني اوجي كردون هناك راكرن هناك بردا ودا المهم هاتب بوهرتن هناك ام بيجن سيستما وقت بيجن تتريكي تعريب السر مشاندن اوجي كيم كرن وجاري لسروا حرس باجاران يعني لعفريني او زلمات بو لكوباني حرو شربو لتركان ري ودكركم ملج كوباني دركبي يعني ام بالسيستم تيكرن نبنا زاني تيكرن يعني عالی که شرط بیا یک مروب نکنه بی ازنا ترکان در باسی ترکیه بی لید عالی که را قاچاقچیان به دهان به صدان ملت در باسی ترکیه دکرن ده کوبانی را یعنی لکیلومتر که یعنی بیجن 500 متر شتا دور شرط بیا لید داری ودکی که ملت جی کوچ بی و دمه تدگه وی باوری اف سیستم که یعنی شرکی به سیستم تکرن که اف دیموغرافی وری گوهرتن والا بونه بچه بی اب یا مخابن حياة درجات شيء بو ليفر برسكي هي ريخستنين ما هم ريفبريا خسر وهم جالية أنا كسب وقت بالشاميرة دفيد دما هاي داوية دا ددن دستيني كلو بعث عفريني تدهيا يانا وأجر هبت شواية أجر تنيا چمتنيا اگر هبه بگوتن هي اسقط باور ناكم وكي بندكي سركه قانبن ام حركه زانن اف دست تركي زانه يعني اف حكومتا كونها هي تركي لجلك جيان هم دا عالي سياسي دار هم دا عالي امني دار هم دا عالي آبوري دار جلك جيان دا دست قضايا سر اونا نكون في بريارين ها بدن يعني او كسي كو دستلاتن هيا حكومتك تشي نبي حكومتك خورد كوانه برياري بده تركي چغ تركي را بيجش بر دركه ام يعني ام چا بيجن قلتنا بيشيش تركي را بيجن هيا حكومتك الهمبر تركي بي وخورد بي تركي بي چه بيجي حكومتك وكي عراق نكون تركي جهري ما كردستان داخل ل دريجيا 305 كيلومتر ببعنيه 40 كيلومتر جبتش تازا خدا بگریش جای بخیر و سپی حیات دیگه زاوروسه ترکیه اف دریجی 3 کیلومتر نه تنه داگر کریه جای وی دیدا بارگهی خوش چه کرنه و دمی گرگ انوی راستی ببینن و اف حکومت الشامه به دست ترکان هاتی و چاوش ترکان را بیجه ترکان را بیجه چبر درکبن هر چند که کرد بخوازنجی کرد وی راستی باش زانن و اف حکومت نکانه ترکان ها درخینه اگر به گارانتیا دولتان دولت زلهیز و دولتی که هم بیجن لسر سوری نها حاکم جبری ترکی اگر سوری وره پار کرن یعنی هم بیجن حریم ورم بیل کرن یعنی حکومتک به چه سیستمی کرد و حکومت شامل هفته بکن ویل دمه اد بیجم عفرین دبی مجارة سرکه لحیانها از باور ناکم که عفرین مجارة سرکه ادوا دایم استاندران بله گلک سپاس ما مستعل باقی هر دو میوان مجی بحث روش عفرین نها کرن لبحث او كوي سياسي از وي برسي از اشتاب برسم هفديتنين كن هاب الشاميرة هنا ياجي هفديتنين كن بأمريكا وفرنسا ودولات الدنيا هنا دور دا بعثة عفريني هي اگر هبا تش بعثة هي
بله پرسا گلکی بالکشه که میرزا براستی از نباورم ایرو رو پرسا عفرینته کرن به امریکانا رو فرانسیاره بۆچێ اجبر هەگە پرسێک هەبێ گەرەک پرسا کوردی بگەلەمپەری مافێ کوردی بێم سەوگەرکردن لە پێشە ڕۆژێ دێ هەگەر وەگۆ کەک محمود گوت حکوومەتێک براستەقینە بەهێز کارە بە هەبێ دەستورێک بێنیویساندن دەما گۆ دەستور بێنیویساندن بێگومان وێ حەقی کوردال هەرسێ هەرێمێ وێ وێم سەوگەر ببێ وێ دەمێ ئەفرینجی یەک ji vê meseleyê lê belê mesela Efrînê kek Mirza heger ev deselatdariya îro Şamê bi vê mentalîtêtê be bi vî hizrî be wê rewşa Efrînê bi gumana min cê mixabiniyê wê gelekî xemgîn be ji ber çima yani kek Mehmûd jî gelek tiştanîn ziman ez ê hinkî dubare bikim bi rengekî dîter îro Tirkî li wir e û Tirkî ticcarî Tirkiye wek hikûmet wek siyaset ticcarî herêma got derbas vê jê dernakeve eger jê derkevê jî dîsa jî waliyê wê li wir e zimanê wê li wir e wek eyn mesela Hetay bi çi rengî ew dagîrkir kir Lîwa Skenderol û Hetay rojtê mayî eynî Efrîn bi vî rengî be çendî jî heta got hikûmetek bihêz were Şamê dîsa jî îro bandora siyaseta Tirkî gelekî li şerعî li vê desaletdariya nû heye eger ev desaletdarî berdewam jî bike û çend kesên niştimanperwer têxin nav xwedî jî wê dîsa Tirkî zor awa bibe ji ber Tirkî planê wê henin mesela 30 kilometr hertin divê dixwazim sînorê xwe biparêzim û dema got bê 30 kilometr zaten Efrîn Hemîdkevî aliyê wê de û hertim jî dixwaze hêzê wê hebin îro gotinin henin ser sosyal medya dibêjin انه دسالتداریا شامê û Qesedê an jî Hesedê li hev kirinin got leşkerê Hesedê par bikin li herêma dibêjin wê du par herin herêma Efrînê bi gumana min Tirkiye qebûl nake tu carî got hêza Hesedê here Efrînê li wir wê biparêz eger hêzek çê bibe pêşa rojê de Efrînê biparêze wê ne Kurd bin wê Ereb bin lê tiştê me çakbîn dike çi ye ew xelkê Efrînê ji ber xelkê Efrînê bêguman ew desaletdar bin di hundirê wê de bi çi rengî di hundirê wezîfeyê xwe de yanî karin desaletdarî ji hikûmeta Şamê bi dîsa Ereb bin yanî eger parêzekî parêzgeh be li wir an jî yekê mudîrê nehiyê be lê belê kesên got kar dikin di hundirê welatê xelkê Kurd in xelkên Efrînî ne ew karin bi rengekî îndirekt wê herêma xwe biparêzin û karibin lê bibin xwedî çi desaletdarî be ew desaletdarî be bi gumana min tu carî wê hêza rola partiyên Kurdî wê li wir wê nemîne ji ber Tirkî li wir û Tirkiye qebûl nake û heger hebe jî bi rengekî ji renga Encûmena Niştimanî Kurdî ya nekesê wê rengekî gelekî lawaz be wekî xwar bîroyekê li wir vekin û karibin hinekî karekî besît bikin okey bes tu carî Tirkiye qebûl nake got ew pola Kurdî li ser Efrînê berdewam bike ji ber di planê wê de ew çûyî jêr mayê jiyana û kêmanî heta 100 salî de ez vê dibêjim bi rengekî xemgînî lê belê ber bi çav bi vê rengî wê berdewam bike belê kek Mirza belê eger tiştekî din tune be em ê vî xalî jî derbas bikin yani bes xwazim tişkî dî jî bêjim mesela xelkê me yê Efrînê li Şehba an jî li her du taxên Helebê yani çi li Şex Mexsûd çi li Eşrefiyê yani gerek derfet ji war bêkirin çendî zehmetî hebin wexta Erebê li Efrînê koçber dibin dirin dora Şamê dirin bajarê xwe yê kevin gerek Kurdê me jî bi hêzekî bi sîstemekê bi xurtayî dîsa vegerin cê xwe çêtir ji ber planên navdewletî hene karin pêşerojê Filistîniya werin wê wa ciyek vala heye xwanîvalan kar Filistîniya bibin wir ji ber vî hewî gerek yani tevgera siyasî girkî bi xurtayî bişxule xelkê me yê Efrînê bi hemî saziyên xwe bi xurtayî li vî ser vî karî bixebitin ku xelkê Şehba û Eşrefiyê û Şex Mexsûd yê got berê ji Efrînê bûn zaten hin xelkin hin li Helebê dimînin ew ê bimînin lê xelkên Efrînê gerek lê vegerin û bileztirîn waqit tiştekî dî heye ene kesê hizrekî wê heye dibe em ji hikûmetê yani ew xwe diyaloga navbera tevgera siyasî Kurdî lê Sûrî li Rojavayê Kurdistanê hikûmeta desaletdarî Şamê çê nebûye eger çê bûye îndirekt çê bûye û bi rengekî gelkî lawaz behseva hûrbîniya nakin lê belê dibêjin dibe em dixwazin got herêma Efrînê bibe parêzgehek
يعني ايش حالبي بيفا قطاندن وقتا بيفا قطاندن ويش اخي تشتن تي خوستن كاربن وي هريمه تشي ببن دبي جو اجا هنا جوهرتن تشي ببن وقتا بباريزغا بدمي كاري حتى حكومتها تركيا جي بربتشا تشنا بستينن نو وقت تشتي جوانتك بله اللي جبوكو خلق بز بكار بزفره برحتي بآساني بيترس بزفره دبي ريخستني كردستاني جبوان برنامجي درست بكن بشكريا وان بريا وان باليكاريا وان بهشياريا وان دبي تشتكيو سهبه اجانا خلق بالسريخه دتشا وتعداي دبينو وجارتن تزفره ويا ودني جي دي قناچه جبو يجي افكار دي سات كبسر رخصتن کردستانی دی رخصتن سیویل رخصتن پارتی سیاسی نه اوانات وید تشتكسوره چکرنج بوی بێگومان کەک میرزا ئیرۆرۆ دەما ئەنە کەسێ بێ فرەنسیار داخبێ وەکی دیجی ڕێبەبەریا خۆسەر بە فرەنسیار داخبێ گەرەک بەحسابێ میژارێ بکەن هون تێکلیەوە بە حکوومەتا شەرعرە هەیە ئەف خەلکێن عفرینەیە گۆ دەرکەتنی ژێ و جێوە ئانا بووی ڤالا بوویە گەرەک بەگەرنجێ خۆ بگەرنتی بوون جبر ئەمریکا نکارن بە ئەمریکا مژارێ دانوستەندنێ بکەن جبر حتا ئیرۆرۆ حکوومەتا ئەمریکی وترامب ذاتن اعترافي نف شرع دك ونف حكومتي دك وهالوستك ويدي هي البيشروجي دي وبي ديار كرن البيشروجي انا جبر انا ترامب بتشنا دمجوله انما نمجوله يروب بمساله سوري وبمساله بحكومتها كان بيجن راديكال ياغو هاتي سر حكم بله اما في خارج درباز بكن تشتكي دنتنا بله لذر خالك ما هي هفديتن امريكا فرنسا انا كسا والريفبريا خسر مسري داجي هنا كي باس كربو وهروها جبينا انا كسا لقال جير بيترسون زانن كو برپرسي يكتيا ملتا دائمي لسوريا افاسيز دا 14 سال اللي جبو سوريا جبو برسكريكين وي دري كاردك يعني قالوا تشتكي أشكربية كهبديتن فرنسا وأنا كسي وريفبريا خسر شت دهاتنا خافته مسري دا بعسكر كو ديارة ديسا لسر مثلا كرد وكردا كو ديالوجي وك بربرسن أنا كسي أو كربون ل عبد الباقي حسيني وانا بعسكربون لأم از بخد برسم قالوا تشتكي وسا هاي وجهة تنية هفديتن شواد درباز بيا مجاري چنه وهروها أنا كسل قال بيترسون خبر آخر يال قالوي قال بيترسون أم دزانو كو 12 سال بو جبو دستورا سوريا وجبو أو كسوريا كاردك اللي حتى انها تشتكي بسر نخست وانها جي لوي جاردن يكتيا ملتا وي كاري وي بردوام تكه لگر بترسن جاليه كردا وجي زعف قلس بو اگر انها تزد يتبكو درو دور وك امريكا وفرنسا وكا هلوست اخوا اشكره كربن او جهنكي جسرت كرتبه مثلا كردا ده هناكي گرمتر به لسروي مجاري قالوا قا اكاداريه وهنا ياتنا ناس خازن جي برز محمود براز بپرسم كات تشتكي هي ياتنا باش اجازه ورم با منخان گک میرزا بگومان 2011 شون و 2013 دا 2018 دا گلک هفدیتن چه بون گلک خالان لحف دکرن دگیشتن جهکی هر دا آلین سیاسی لروجاوا مخابن و صد مخابن نم بدو جهان و گریداینه یک وقت بیجن فلسفه امتا دیمقراطیه یک جی ریبازا برزانی کاله ام دا دگین هنک جهان لور هگر دیگه خالا هری گرینگ برجواندی وان دکوین پیش لحواتنین تفکر سیاسی لروجاوای کردستانه و یا لحر چار پارچان جیه للپارچه روجاوا وقت بی گلک دیار و آشکره جبو به ممکنه برشی مثلا کبو 10,000 و شوندا دگوتن چه دگوت تفکر کردی لروجاوا
ایوار الهب دکن سبه جه ود قطن براستی اویا گلک جاران چه بو لیب سر نکد روجا پیشین که اف گوتم بلا بو وقت بیجن هنک هفدیتنین بکرد بدزی ورداوی در هاتن دیتن جامعه کی بگوت چاوا دی بینی گلو و راستی و همه بگن هفده انکه سو و پهنکه و وقت بی ببین یک دنگ لحظاتنه که چه بگو بخود پر زحمت دبانه کسی هانه که پر نیزک و ترکی داغت دکه و ترکی شرط خود داینه اینی ویدمه اما ویدمه هین بلکی نها هنه که نرمتر بویه ویدمه ام بیجن گلک اوی هن کسی لور بون یعنی ام بیجن اندامی خواه لور بون یعنی بعد پرسیار لور بون ترکی و مجاله ناده یک دو سه دیاره یعنی تهری از بیجن اف ریوبریا لور نابلید که تروریسته نابلید که فلانه و فلانه و فلانه لگوری خواه و ان کسی جه خواه لترکیه ام بیجن یعنی وقت بین لور جه گرتیه و آلی کاریا که کم زیده هندک پرد دیوان و چاوا ترکی قبول بکی و با جامعرانه هرم بوان را رونن و الهفده بکن اما پشتی که ام بیجن جه خوشور را کرن هنه که ما گود گابا کدی نیزک بو دست پیشخری یعنی ام بیجن پیشنیاز یعنی ام چه نیویلی بکن بریز مسعود برزانی و مظلوم عبدی هیویا که هین خورتر چیکر لبا همو کردان به طالبت جی لبا کرد روجاوا گوه گابا کدی تر بلستر واوره چیکرن هر چنده هنک جاران گوتنین شاش و چوت و خارج ور درد کبن جوی آلی یان اف تشتکی بسر خود که به هنک را دستینه بیدلوی او دین به هنک دین را دکه لی وقت بیجن چارچوبه یک مزن پروازک هیا که رو بر وهب دهاتن لی تبی هولدان افقاس مزن و اف بطایبت دوا حرد مه داویدا ام دنیرین هی نگشتی یعنی لآلیکی متپیشی دا جگوت او دختا گل یعنی دختا روچینی روشنبیر سویل گل اندامی نوا پارتیان او دختا تنیه وقت بیشن هنه کی اف پارتین سیاسی اف ریوبر اف سروکان بهشینی و کانبن گاوه که بلز بر بحوارن یا دویم من دگوتنی خدا جگوت مخابنم هر یک با آلیکی و هر چند گریداینه او هر ده آلی بر به هفتینه ام جه هفت دورن یعنی ام بیجن ناما بریز او جلان جبو بریز برزانی و هفتیتنا پارتیا دم شاندا دم و یا شاندا امرالیته بناف کرن چونا ورد و بریز نیچروانجی و بریز برزانیجی هر دیانجی هلوستا خدیار کرد که ام پشتگیری وی پیواشوی دکن نه تنه پشتگیری دکن تشتش دست مبه اما ببن آلیکار افتش نمزنن لی ام کسی هانه که بواندا گریدایی ام وحا بیجن یعنی کسی که بن باندورا واندانه هم یه بن فلسفه ام بیجن به فلسفه دموکراتی آپوجی یعنی هم جی ام بیجن ای ریبازا برزانی کردین روجاوا که ام بواندا گریدانه او نیزک هفته بن لی ام هندورن اف یعنی مروب نزاین چنابی لیکی مخابنیا که پر مزنه جبوه از بیجم ایرو هر دما بوری بیتر رولا که رولا جواکا سیویل یا رولا سازی دموکرات یا رولا یکتی نویسکار و روشنبیر و گله کرد به طایبت گرگه وکی چاوا لهمبر دجمن لهمبر دولتین داگر کرد تکوشینک هبو جبو خپاراستنه گرک تکوشینک وها جی بیکرن جبو یکبونه جبر یکبون کانه پاراستنا ما مبخورتی بپاریزه لی هگر نه یکبون به براستی اما هم هلوسته موی قلس بنا جبو ما فهمه
هم طرف بري ما وما بر قلس وبهنك تشتين جوك رازي بكي يعني هالوسطة ما يكبوني جحر وجي بيتر وكي كوام بيجن لما فرس تكرن لي جبير مكة من دقوتنا هري بيشي دا جيقوت حر تشتي دبي حيانها هف بدزي تكرنا دنافبرا چند کسان ديه نا خازم تشتك دركه به دربا گلوش چه ترسن اف پرس جوان دبي بله گلکی سپاس برز مناخان از شته پرسم هفدیتنی های داویه کد بیجن دنابر امریکا و فرانسا انه کسی و ریبریا خسر دا تشتکی اشکره بیه که دوی هفدیتنی دا گیشتنه که یاجی دوی هفدیتنی دا چه خبردانه خنج او که برپرسن انا کسید ویژن دوی دا جارک دن ما خبر دایا کام اوکن هر دو دیالوگا کرد مسروی خبر دایا و هر وها ما او کریه که هم حاول دادن که یک دنگ بن و دیسا جوینا انا کسید تایبت به گر پترسن را لسروی تشتکی و بهیستیه یا نه براستی حیانها به مثلا هبدیتنا امریکا و فرانسیا به انا کسرا یعنی حیانها ورقبریا خسر جهت دا وانا بهر هبدیتنا اره پترسون حیانها وک او و باش خیا نکرنه لسر چه آخافتنه گشتنه چه بریاره چه آوا کرنه براستی و باش خیا نکرنه ل دیالوگ یعنی او هبدیتنه بیتر لسر انه نزیک بینه أنا كسج بو إدارة ذاتية وقصدي لسرب مجاري قالك أخفتنا لبراسي يعني أز دوي باوريه دوما براسي خستكك نف دولتي هابه إيه كاربن تبقى السياسي كردي بجينن هاف أز دوي باوريه دوما يعني ليه حيو كينغو ويدامو إيواري ناتي تشاوي أنا زانم بس از باور دکم ایوابه دنگ ناته دنگته دنگه بله بردوام بك براسيتش البامتنا يعني براسي النظام يعني قشتنت بريارنا تشاواكرنا البامتنا كاك ميرزا دنگه تقرتيه بله aynı pers az cenab-ı te persım yani am dizanı ku ava demek ki direce hevditini be Fransa u Amerika ra her hama beje her hafta u eşkere bu lüveje resmi vanji dimeni vanji gelek çara dertket ragahandını u ev ki vanji kevş bu kal serçe de civin u jibo çe hatine bahev لجارها خنج او كي بيانا عليه انا كسي كنت بيجي دويدا ما خبر دايا دم جارة دا خبر دانا نزيك بنا كردايا و هر وهاج فينا انا كسي اللي قال كير بيترسون تش خبر دانا اموي هيجي اشكرا اسبخان نجيشتم تو او كيش بويجي مر رابو خستا برسا كيش لفير که گلو هم تکارن تشتکی هیم ببین یا جی تشتکی جبور را تماشاوانی خو پیشکش بکن جناب تد پرسم حیاتش وانا چه خاصه هیا و چه هاتیه خبردان تشتکی وسا بردست هیا یا نه بله سپاس که میرزا براستی همه هولدان انا کسی به چره ببریا خسر به دما گو فرانسیا و امریکیا ردجوین اجبو مبستا و مافی کردال سوریا پیش روژه نو که چندی وی کار به تیکه به دستورا سوری ده چندی وی کرد رولا خواه وکولات تک نشتمانی سوری دیمقراط کارن رولا خو باش ده بلیزن وک نتوا دومین اگر حکومتک بیا وکرن چند وزیری واوی تیده بین بالیوس خانیه واش در باس بین چند خلقی وا ببین بالیوس طبعا يعني حميد تشتن جنگ شكرين يرو رو غير بيترشون وقوم دزانن نو نرن ناف دولتيه هذا چند ساله
وبرب تايبتي ملف سوري يعني فايل سوري دستيويدية بيرو أمريكا وأوروبا حرتم يتشيل سوري أنا السوري الشامية دخوازي زختك مزن لحكومتها شرع بك هجر هات ودستور هات تيمساندن هجر هات وحكومتك هات تشكيل كرن دوید جهه بکاتیان یه سوری تیده به تایبتی کرد يعني شاوة أوروبي هالوسطى أوروبيا لهمبري كردا بتشرنجي لهمبري كردا يك وبشر دروز وعلويات الدوسة أو دبيجن أف كسنها دبيت تيك من حكومته داقة حكومتك براستين اجتماعي شبه وهر وكيدجي دبي رولاوات يدهبه كك دكتور حكيم بشار عبد الحكيم بشار وماموست إبراهيم برو حدو الشامي بولفيدا ما داويده شعبي كوتنك لقل لقير بيتر شونكرين اللي سربح حردو مثلا راوستيان جوهجر حكومتك نجتماني الشامي شبه بچندی کرد رولا خود بلیزن و هگر دستورک بینی فساندن دوی مافی کرده به چسباندن اف هر دو خال بتندی به گر پیترشون را آخبی بون و گر پیترشون ذاتن لوره و چعبدیریا به دستلاتداری شامی دکه انو چندی ديمقراط به چندی کاره به ملت سوری همی که هم بیز بکه کاره به و بشدار بکه دوا دستلاتداری دندري سوري ده وحتى أنا جي يعني أجر إيرو رم الفيد ديالوجا أمفي بنارن شاو هاتا فكرن كوميتاوي وكسن حاضر بون أجا هزرين دسلاتداريا شامي بفيرنجيبه ديمك ته هيفي تنية جو أفد سلاتداري كارب بردوان بك وكارب بحكومتك ديمقراط لأنه حتى أنا جي كميرزا شرع به والإسلامي ويبن يعني أفتش سياسة مداري جو هاوي دورا يبن تجاري بحثا قوتنا سياسي ناكن تجاري بحثا ديمقراطية ناكن تجاري بحثا بارتيين سياسي ناكن يعني ويرو جيجي من دجباتك يتقول مقو هقر شرع هزري بيهبه بيشروجي ببولاتك ديمقراط وهالبجارتين شي ببن سربنقاها سياسي وبارتيين هبن قرك يعني افسيمه شار كت مها شاراده هاتي مها السيادة كتي سر حكم قركش خور بارتي كابا بكرنا يعني او هي تحرير الشام عسكري بو قرك له بارتيك سياسية ابا بكرنا جبو خلق شخور بدانا دوهف لكن سبتك بهالبجارتنا كده بو بسر كذا ديمك او هزر جمعي تنا او هزر جمعي هي حكومتك اسلامي به وقت مثلا سعوديه بان كويتي به او جاي بمجلس الشورى يعني وقت برلمانتارك وقت سر ريزا اسلامتيه وحر باريزقهك جي بيتشند حباهل بجيرن ويتاخر ورده بفيرنجي تبارتي سياسي نامين يعني او سياس يعني عمر السوري اجان بيجن في 6 صالح 1920 تقريبا شي وحطانا حميد أمادة سياسة تد مجول بو تحميد أمادة بارتين سياسي هبون يرو روف كسيا هنيك جوار اف ديروكا دريج جي سياسة دهندري سوري ده تنبكه براستي وكاريساتك ببي تشتكي بو بلاتك مزمبه مش بو سوريا بلي كدمي بله gelek spas divî mijarî da tiştek din ku mêvanê me bêjin tinabe em ê werin xala xwe dawiyê والله متخصص كذا حردو كومنتاري كسي تماشافانجي بخوينم او جي قال كي ام داوية دا بدن ما مسته تمام يعني بفي جريداي بو دبا شوف كيف هتي بردوام تمام ام ورن او داوية الريفبريا خسر بترول دده شامه سر چبن گهه براستي دوی مجاری دهنکی او کهه جبو کو تماشاوان ما باشتر لی آگاهدار ببن موی خالدانی ام دزانه که حتی انها دما بشر اسد تجي بترول یا جي غاز بقاسي باركي دچو علي اداره ويا ليفا يا جي موساد زانن لي بشتي احمد الشرع هات افانها او كينو هاتن كرن قالوا تشتكي زيدت فرضها هي يا جي تو فرقه كي نبروان هرديا ده هي تنيه وك دم بشر و نهادا تفرقه كي هي يا جي تنيه زوي جميفان مت برسم دي سيستم با برز محمود برازي جناب تشد بيجي جبو في او يعني تشتكي نويه يا جي
هماج بركو بشار شو وأحمد شرعهات تشتكي وهانو كرن از باورم تنه ناو هاتن گوهرتن تشتکی دین نهات گوهرتن برێژی دەچوو بڕیا کە دینێ دەچوو $1 زێدە $1 کێم ده وەک دەبێژن 10 عەرەبە یان ماکینە زێدە دەچوون بارهەڵگر یان گێم دەبوون ئەف قەت تشتێکی ناگوێرێ دە ئالی فرۆتنا وێ بترۆلێدا هەر وەها چاوەکو ئەم بێژن تێکیلین ئۆکۆنۆمی بێژی ئابووری بێژی کردین و فرۆتنê bêjî di navbera Herêma Kurdistanê û Rojava da herwiha di navbera hikûmeta Sûrî a Roxiyayê yan a Beşar Esed û rêvebirî de jî hebû hên zêdetir petrol berê jî diçû digîşte Cerablusê û Efrînê û çi nêbilêtkî grûpên çetene yan êdînê kîne berê diçû wir jî yanî ev petrola ku hey ji vê bîrê derdikeve yan tê derxistin hilberîn li gelek ciyan tê firotin ji ticaran ra ticar vê cerê kesê bazirgan serbest e heger 10 erebê xwe bişîne Şamê kanê 10 xwe jî bişîne cem grûpên evê çete ku li Efrînê bûn yan em bêjin ê li Idlibê bûn ez bawerim her wiha di wir re jî kel û pelên ku pêdiviya rêveberiya xwe ser pê hebû di wir re dihatin mebesta min ji vê gotinê çi ye têkiliyên aborî di ev 10 salên gengeşe û teşqele û şerê Sûrî da nehatin sekinandin heger hatibin sekinandin li ser hinek bûyeran yan hinek cihê ku şer tê de dibin rê dihate guhêrtin di cihekê din re diçû yanî em bi rengekî wiha vekirî bêjin bazirganî li her çar aliyan jî nehat sekinandin bazirganî rê bazirganî ku heyî diçûn çûn jî û hatin jî kirîn jî û firotin jî vaya hebû vaya em bêjin her kesî texmîn nedkir ku wiha bêye ji ber sîstema berê sîstemeke til hemberî wê bû û her kesî digot wê biroxê neroxê hinekan digot hikûmet para xwe dibe hinekan jî digot tê firotin lê diva ewa dawî de aşkere bû ez bawerim berpirsê karûbarê kirînê di hikûmeta şerع da ê ku niha li Şamê ne Camêr gotme tenê ew wek dibê sîstema berê heyî nikiriye me tiştek nedayê guhêrtine yanî berê diçû heger nem got $1 jor dabê yan $1 ji serê bermîlekî jêr dabê 15,000 diçû niha jî wê 15,000 herê nirxê xwe jî bêlî ye ev têkilîne ticarî ne her çend de wek dibê Ereb li hêvî bûn ku wê yanî ew sîstema li wir ku niha Ereb didine avakirin li Şamê gelek kesê nêzikî wan li hêvî bûn yan wê belaş bide wan yan wê ewna bikin sebebek êriş bikin û bibin herin lê diyar e ku ewna jî gêştine wê bawerî ye ev herêm herêmeke dibin hêzeke taybetê ye hêzeke navê xwe qesede hêzeke Kurdî ye yan em bêjin Kurdî û Erebî ye rêveberiyak li vir heye gerek e têkilîne resmî pêra wernekirin û kirûnî firotin jî li gorî wê be بله يعني اف مسألة برجي هبو بشيا ودا جي هبو وقت بشار اسد جي هبو رسمي ديسا اف بترول دچوه نهاك احمد شرعهات نا بيمانا خو نوكر ام وصا بيجن بله برز مناخال لسربي مجاري تشتكي كو جنابه بيجه اره راست و پیمانا جدا هبی نوبره قصده و رژیما بشار الاسد دا لی کار به پیمانه هات سکناندن پشتی بشار الاسد چو پشتی رژیمی وی کت از باور دکم دو بی لبری وی چند روزا بی کار به پیمانه دیسا جندا کار پیات لی چند خلق دو پیمانه دا هاتن گهارتن پیمانه ایگبره
اینو چند خلق تیتن هاتن گهارتن نوک برای ما یک جوه خلق نو دمه رژیم بشار الاسد قصد پترول دشاند شامه دریا شرکت نفته و شرکت نو نزدیک رژیم بشار الاسد بی د و پیمانه اینها اینو دا نه برای که شرکت نفته پترول که هر شامه دبنسیه و دیرکت برای وزارت نفته شامه را که در بازی شامه ببین. بله. و قصده که روزه 15,000 برمیل پترول و مليون متر مكعب غازه که بشینه جشاميرا بترول که بيره بترول حسكه بشينن حمسه ولو دار مصفاتي بترول بشينن حمسه و غازه بيره بترول درازوره که بشينن بنياسي براستی اف پیمانا دنو برای قصده و شامه دا دو انجام خواهانه انجام یکم گرینگیا عبوری قصده پترول دفروش شامه دو دیه گرینگیا سیاسی یعنی گاوه شامه قصده رو پیمانه نودکه اف وقت بیجن ناسكرنك بشارتي بعربي دبيجن اعترافك ضمني شامل قصديره و او زقنا لك نيتا باش د نوبره هر دو طرفان دانا بله گلکی سپاس اوا براستی او کی تعریفه کی گرنگه کو مناخان دبه اوا اعترافا احمد الشرعي كويت دري وك هرمكي وك تستهلاتيكي وك او كي قبولتك جبو ويجي بيمانكي وك تجارتي بنا بترول وغازي جيب ويرا تشيتك اوا بخوا بالسري خوا تي اعترافك او دار ولاتك يجي هرمكي و الشرع جي هرمكي دنيا ما مستعد باقي تشد بيجي جبو فيه براستی تشته متخصص بيش مونا قلت او راست يعني انا دي بترول دجيا درت كبه هريما ما يا جزيره باجار كنيفي رميلانه نجيك قامش 6 كيلومتر وكي دجي لدير زوره نابي حقل العمر جور درت كبه بترول وغاز جور درت كبه جاو بترول وغاز يا خامن يا رونن كك ميرزا يعني نهاتيه تشيكرن نبوي بنزين نبي مازوت نبوي غاز نبي كيروسين او درن حمصي ودرن حردو باجار حمصي وبانياز دبن دستي شرع دي دبن دستي ب دسراداريه دي درور وشاخيجا وما قد دبن بنزين ومازوت ودبن غاز افتشتكي قالكي باشه نبستني انه تشندي هريبا ما يا جزيره جرينجي انجي بيجن روجلاتي فرات تشندي جرينجي جبو شامي بيبي نكانو خدي ببن يعني يرو حوجدارية شامي وحمي باجار سوري جي ببترولي هاي جبو كهربائي جبو خوارنه تشكرنا خوارنه جبو همي تشتي ليه بلي تشتي قلكي جرينج حردو هوالا ناني زبان يعني جرك ام في فرصتي قزنج بكن وكاربن ولو سودية كي جي بقرن وقت ام ديالوكي بشامير دكن بترولا والجمالية امكان صار وقود بكن ام نفرشن كارم برنجا كيدي بفرشن تركيا بفرشن هريما كردستان جريما كردستان بشين جي كيدي تر يعني او بترول دستي مدهي او كاغزة قلكي بهيزي وام كاربن بيش روجيا جما ديالوج بشامير كرب جدي ام كاربن دين سر معصي او دبي جهه جو كاربن او جي بيجي كرد نتوا دوامينه ما في نتوي هي امتيخن دستوري كارن زماني خوب باريزن كلتورا خوب باريزن كان حميتشتي او جي قبول بكل همبري فيها بتروليك وكيجي جنم دو يعني از وقت بريانا جي مقوتو از وقت بسبوركي جنم يعني بس هريما جزيرة التاني صالي هكا جه بدينه يعني بآبيبه ولا أنجي بجيبه بارانا قوتي 2 مليون طن 2 مليون طن جنم دوي هريما التاني دي تي انتاج كرن تي برهم كرن هكا 2 مليون طن هكا تبيجي تيري سوري دكم بو 5 سالة خوارنانان
يعني تشتكي قالك يجرنجي ليه بلي خلكي ما يعني يك سياسة مدار قالك سرفا مسألة إقونومي أبوريجي راوستن قارب بكن درفتك دست خده تجبو بيشروجا قد ديالوكك شبه ديالوكك بهيزبه قارب براستي ما في كردا بتشسبين دستور سوريا بلكك بله ام تكرن لفر جبو في مجاري بيجن كو وقت بشار اسد دا وك سيستم عولي هر بترول دچو وساجي دوام دكر بريا تجارت بريا شركة بريا تجارة دچو لجارها بو رسمي وك رسمي هاتا او کرن کو پیمان دنابر هر دو آلیا دا هاتیا چه کرن پیمانه کی کو بیجن وی دری حریم کی آلیه دنجی حریم کی دنه و پترول جی بوی آوای دچه با اداره شرعه و آواجی وکی مناخان گفت آوای اعترافا کو اوکه اعترافه کی کو او تشتكي نه بدنجي تشتكي دن او ولاتك او جي ولاتك دن يا جي او هرمك او جي هرمك دن نه للسيرفي مجري اجت تشتنا بقى وكيدن ام هناك برسفا برسا بدن اذا كان برس هنا كاك مرزا كاك شيرغو عقيد عيني دبي مجاري داخله دبيجي از نباورم جو پیمان النویسان دی بنابرا ریبریا خسر و دسلاداریا دی هي دبي پیمان تنهي بس ولو ديالوج نابا چه بويو گوتي ام اوقا پترول جور بشينين اوقا پراول ما فيرندي يعني او پیمانك نویسان دی دبي تنهي اولو گمان دك والفرج ديسا دوباره دك عيني گوتنا پیشي ودبي مثلا جي كاتي نه بردوامي نه هردمي يعني نظام چندی که شرگو جدرا خوشکوانی افگوتن لبله اگر ویرنگی بی جدی سانقمه از گمانم پیشرو جه کارب به پیمانک نیویسان دید نابرا روجاوای کردستان و میجن حکومت شامی اگر حوال لتخوزن تعلیقی بکن اند متخص او أذكر وكم بري في وزيرين في إدارة شومي بخو أني زمان قلت ما پیمانك بقصدر تشيكر أري في پیمانا جبرس كرن قلتن في پیمانا يعني تما حيو كينغو يجو حيو أمساكن حيو في حكمته إنه وره البجارتون وره أفاكرن ودمه دا أمدي سو أمي سابقن أم كيف پیمانی چوابكن بحيو ودمه پیمان بردوام يعني بزمان كريان يا جرينك تشتكي ديني كي عبد الباقي أنا زمان جبو هيئات يعني كسي كداين استاندران دكن از باورم الشرع جيشتي في باوري يعني حكومات الشامية جيشتي في باوري تبي تركيش آليكي داوان دكشيني السعودي آليكي دكشيني أو مجولا باعترافك الدولي إلو وزيرين دروي أوروبا جي جيبيان وقوتن أم هناك تشتار رادكن اللي أم فانا بالشرط رادكن هاگر نبي أمكان ديسا دوباره بكن هين رنگ حكومات الشامية اعترافك درست بي نهاتي كرنا پیمانه که هاتی چیه کرن هم نکنم بیشو به چه قصدریش که چه قصدریش نکه 10 سالانه ساله که او نگرینگه لی جبو که کردین دارن شام یعنی هیئتا کردی یعنی کردین انکسی یعنی پیانکه اگر وفتک چیه کرن ابنا کردی گبنه ابنا کردی بی قوته لآلیکی قوتک هیزک هی پشتا خواهدن وی یعنی جخب باورن لآلیکی دینه هیزا هری مزد دنیا دا لوی درید وی منطقه دا امریکا یا وایجی اگر نجا امریکا بلکی ترکین ها هلوسته که خوی دینی هبیا هم تبه زانن یان حکومت دا شرح هلوسته که خوی دینی هبیا واجی تشتکی نیج بیر کرن یا سیسیان یا هری گرینگ کرد نه کرده بره که تنل پیش وی یان تسلیم ببه یان به تشتی چوک رازی ببه کرد نه او کردایه هری ما کردستان هیا امتدادك ريجيا كبسر روجاوادا تركي لباش هي وهريم بخوا تيري خوا هي يعني تيري قام بيجن كان بإدارة خبكي ودمي حركس في يكي دبني كو چند
چند هلبجیر لپیش کردان هنه اف نج بو کو تهدید بن اف یا جبو کو تکانی بی دیالوگ کدا خدان وقت بیجن خدان کاغت بی و دینی تگوت که عبدالباقی یعنی هم وقت بیجن نانه وش جمعه هم آبا وش جمعه یعنی دعالی رجاوی فرید را لی نتنه اف هنگلک وقت بیجن یعنی آب و نان هیا هیزک هیا گلک هلبجیری یعنی ام خودی گلک هلبجارتنین دهن دینن امکانن بکیراجی اگر اف منطقه جهف کت یان خود دیار جی دبی وقت گوت دبی فدرالی دبی خودسری دبی وکی امبیجن سیستما آلمانان سویسرا دبن کانتون این تشتکی دیار تنه لی حکومتک مرکزی وکی بری توتالیتر دیکتاتور استبدادی و حکم لسوریه بکیه هر چندک او جنهادا پروپاگاندا ویدکن و هزه دن نشاندان لی اسقط باور ناکم و او هزاوان نینک و کانبن وکی رژیما گبن و ویتشتی بکن یعنی بله گلک سپاس اگر ما مستعد باقی تب برسوات دو پرسا بدایا والله او هبالا ما گوهار ممو گوهر خان او کرو بله بله دبیجه وزیر درویه ترکیه و روسیا به هفر بلاف کربون کو یکیتیا سوری و بی پاراستن گلو اف جه مترسیا مزن نینه اجماع کرداره اسکارم برسه بار بیلم یعنی براستی تشتی گود سر راگهاندنه تی گوتن نه گل کی درستن انو همی کسین ولاتن دید بی پاراستنا خاکا سوری لیبرد بن ماسیدی از باورم پلان اندی یعنی وگو بری انا مگود پلان امریکی داره و حتی اسرائیل گلک جاراکک میرزاده بیجه پیش روژه ببین جیران ترکیه ترکیه بشکی باش سوریا بگره و اسرائیل جو بشکی باش سوریا بگره و هر دو ببین جیرانی هست یعنی سوریا آیا آنا برکی نمین پیش روژه ده فرصة قرارات درعي جديدة بخوينم ولو دما ما قالك كرت ما سيدا قيمة وقو بري أنا ما تحصى عفريدي كربو بيجي حمي سيجنالين قوتين إيرو دانين تركيا خلاص قوتية عفرين جمري عفرين وسري كاني وقري سبيو جمري به ودبي هون بي مسألة قبول بكن يعني خوياي بلانك أوجد خويني دنا ريزادين ودنا برا شرع وتركيا دي بيش روجة دو هذا بله گلک سپاس از گلک سپاس هر دو میوان خود کم مالا و اوا و هون هر هبن هیوید کم ام بکاربن برنامه پیش روژه دام جار جار به هف رابن و ما مستعل باقی سپاس جبو جناب تجی هر وها سپاس جبو حمید تماشوان ما و سپاس جبو تیبنی و پرسیوان سپاس جبو نوروز کد پشت پرده داد اما 2 ساعت درد ما دکشینه و مالا و آوا اگر گوتنه کوی داویه از امی برنامه خواه بگرن بمینن خیر و خوشیه دا حتی برنامه کی دن شبا مینه خوش بخاطره هفت خواهد شب باش. باش